مزید تفصیلات ءِ واستہ مارا جوائن کتا کیچ ءِ بیورو چیف ماجد صمد ءَ۔ جی ماجد صمد، چی تفصیلات ایں حوالے ءَ چہ؟ جی، اے ردا تربت ءَ مرچی تربت ءِ دمگ ڈنک ءَ کہ اودا تیرگواری بوتا، تیرگواری ءِ سوب ءَ چہ ڈڈ ءِ دشت ءِ جاہمنند شبیر احمد آ ہما ساعت ءَ بیران بوتا و ہمودا کہ اے دوئیں کار کنگ ءَ بوتگاں، ہمشی دگہ یک نزیک ءَ بوتا کہ سندھ ءِ جاہمنندیں بہار ولد قاسم آ ٹپی بوتا۔ پدا اشاناں پولیس ءَ تربت ٹیچنگ اسپتال ءَ اشاناں سر کتا، اے دگہ اژدہی کار کنگ ءِ سوب ءَ چہ۔ و پدا ادا چہ علاوہ تربت ضلع کیچ ءَ مرچی پاک ایران بارڈر ءِ سرا دگہ ہم یک ویلے بوتا کہ اودا تیرگواری ءِ سوب ءَ چہ شعیب ولد حمید زمباد ءِ ڈرائیورے آ بیران بوتا۔ جی۔ جی، باز باز منتوار آں ماجد صمد مارا تفصیلات دیگ ءِ واستہ۔ تربت ءِ دمگ ڈنک ءَ تیرگواری ءِ آسر ءَ دشت ءِ جہمند شبیر احمد بیران و سندھ ءِ جہمند بہار قاسم سک ٹپی بوتگ۔ ٹپی و بیران مردم اسپتال ءَ سر کنگ بوتگاں۔